ماشاءاللہ۔ اے ہݨ بھریندی پئی ہے۔ السلام علیکم۔ بسم اللہ، حضرت صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، شکریہ۔ میں جی کم پیا کرنا سائفن تے۔ توں اتھاں نہیں مل سڳدا، میں دور ہاں۔ کیا پیا میرے نبا؟ آ کیا پیا ݙیہدیں؟ سکھو میرے کولوں مچھی بݨاوݨ دا طریقہ۔ ضرور، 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 ضرور۔ بس میں جیڑھے ٹائم اساں نال رابطہ کرݨ ساں نمبر ہے۔ صحیح ہے۔ بنگلہ دیش میں لڳیا نا، اتھاں اللہ دے حکم نال، اللہ دے حکم نال۔ اتھوں کنے اے طریقہ کار میں سکھ کے آیا۔ کیڑھے ملک نے؟ بنگلہ دیش وچ۔ کیوں جو مچھی زیادہ اتھاں ہی کھویندی ہے۔ چوکھے سال لائے ہن میں اتھاں۔ نہ، نہ، چنڳے، چنڳے نظام، چنڳا نظام، چنڳا چلدا پئے، انشاءاللہ۔ شام کوں رابطہ کرسوں نا، ہیں۔ اے پکڑی تے اساں ہیں۔ شاباش، شاباش بھائی۔ پکڑی بݨا تے نہیں سڳدے۔ بݨاوݨ کوں کیا کریسیں؟ 5، 6 منٹ تھی ڳئے، شام کوں نیکسٹ ڈے۔ پروں وال۔ پچھے بیٹھے، لوگ بیٹھے، کتھوں پکڑی ہے، کتھوں شکار کرے، کچھ۔ اچھا، تاں پکڑی کیویں وے؟ اے سر، دریا توں پکڑی سے۔ اچھا۔ اوندا پکڑݨ دا طریقہ؟ اے جیڑھی اوپر سریں ودی ہے۔ جی سر۔ اے کتنا ݙپرا اچھی لیندے پئے مرشد؟ اے گودام، اے میں کوں تاں چھیواں ہے، پتہ نہیں او ٻئے کتنے ویندے پئے، پتہ کائنی۔ چھی چھی داݨے مل پئے نہیں۔ جی، جی۔ اے تاں کچھی کنال توں پکڑے کتھوں؟ اے کچھی کنال توں۔ واہ واہ۔ کچھی کنال وچ وݙی مچھی ہے سر۔ واہ واہ، واہ واہ۔ اور ولا اے اعلیٰ نسل دی مچھی ہے، ایندے اصیل ہے۔ اصیل، دیسی، پیور۔ واہ واہ۔ جی ہاں۔ اے او مچھی نہیں جیڑھی انڈے ݙیندی ہے؟ نہ، نہ، ہاں، اے میرے خیال وچ کجھ نسل اوہا ہے۔ ٹھیک ہے نا؟ ماشاءاللہ۔ او کتھوں آوے؟ ہک ڄݨا ٹرڑی کوں پکڑی پیا ہوئے۔ اے اصیل۔ اے ککڑ تے نہیں۔ مچھی ہی نہیں ہے یہاں۔ او تاں گھر۔ ایکوں آہدے کیا ہے، ایں مچھی دا ناں کیا ہے؟ کیا ناں؟ ایں مچھی دا؟ مشکی۔ اچھا، مشکی، ہاں، اچھا، مشکی۔ مشکی مچھی ہے۔ مشکی نانگ۔ مچھی، مچھی۔ مچھی۔ ایکوں زنجیرہ آہدے نا۔ کیا چل ہے؟ مچھی دا ناں یار۔ اچھا، ایکوں تساں کیا کریسو؟ بھنیسو، پکیسو، کیا کریسو؟ اے ایندے بݨیسوں تکے۔ تکے چھکیسو؟ واہ واہ۔ واہ واہ۔ اچھا، ماشاءاللہ، مارا شکار ہے تیرا ڄم تے لڳے ہیں۔ جی، جی۔ شکار تیرا اڄ مرشد ڄم کے لڳے۔ چوکھے بھائیوال ہوے۔ بھائیوال چاروں داݨا ہک لڳے ہو۔ سدھی نیت تے آئے۔ اگر چھی چھی پکڑے ہاں سی۔ اور بس کرو یا کر۔ ولا اے ہی پتہ کائنی جو پہلے پیٹ کرے یا چم لائی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بعد دا کر۔ پہلے او ٻیا کھمبلاٹا کپ کے۔ 4 منٹ۔ ایک ٹھیک ہے، کپ گھنی ہو، جو کٹ چھڈو۔ لوٹا دا پاݨی تے بھروا تاں۔ پاݨی بھرو۔ ہاں۔ مچھی والا نہ سمجھی۔ سر، ایکوں کڑاہی چھوڑ ایویں۔ کیا بات؟ کٹو شٹو نہ پئے۔ ہاں؟ کشے نہ کرو۔ ایویں تڑکا مار چھوڑے والا یہ کھوسو پڑے۔ یہ جو چھوڑ دیندا، چھوٹا کنڈا موا ویسی۔ وݙا کوئی وہ کر سکے۔ وہ سجی بݨی ویسی۔ پیس بݨی ویسی۔ کپ چھل ݙیو، پیس میں آپ بݨوائی ہے۔ کپ چھل ݙیو، دا مقصد ہے پیالے چھل ݙیو۔ پیس بݨا دی، یہ تھا گجی دے گزار۔ ودا چھوڑ وے توں۔ کم تاں میݙا اصل تھیندا پئے۔ اے والا اپݨے چینل تے چلے سی نا، ڳالھ تے اے۔ کنڈے سخت نہیں۔